السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشی صبح، من مہرگا بلوچ چہ دل جولانکیاں چہ شمارا سجنا وش اتک کناں۔ امید کناں شمئے سوبی بندات چہ وشیاں چہ بیتا۔ دعا کناں اللہ پاک ہمیشہ شمئے سوبی بنداتاں چو کہ ہمرو دعا کناں، دلاں چہ دعا کناں، وشیاں چہ بکاں۔ گلی چاروکاں، بازیں انچیں مردماں، بازیں انچیں کساں کہ سوبے سرا پاد کیاں کپاں۔ ویسے مئے بھی لوگے توکا بازیں انچیں شخصیات ہستی کہ سوبے سرا پاد کیاں، ما وت بھی کپاں کمو کمو۔ بلے سوبے سرا پادگ اور کندگ، خاص کر بچکندگ، باز مزنیں اللہ پاک کے نیمگا چہ شمارا ٹیکی ملی اور روح کمو رژنا بی۔ انسانی جسمے سجن چی مین جو مئے توکے سجن چی مین حصہ مئے روح بی۔ مئے روح جب تک سکون نہ بی تو ما جب تک سکون نہ بی، لیکن روح ءَ سکون دیگے واسطہ کندگ اور شکر گزاری باز ضرورت ہے، جو کہ ما اکثر ای چیزاں چی پشتا اٹیں، یعنی کہ نہ ما کندیں سوبے سر، نہ ما شکر گزاری کنیں۔ سوبے بندات زندے بنداتی، اور زندے بندات وشی چکا بی اور ظاہری بری ایشی اختتام بھی شری چکا بیتی۔ تو سوبے بندات الما وشی چکا بکنے تا۔ اور مرچی مئے مراگش انچو کہ ما مراگش نیمگا شمارا گوشیں کہ ما کدی انفارمیٹیو، کدی وشین انٹرٹینمنٹ مراگش مئے دیمگا کاری، بلے مرچی مئے مراگش ٹوٹلی انٹرٹینمنٹ بی، پرچا کہ مرچی مئے ما یک انچیں شخصی ہمراہداری کنگی۔ پیسرا بھی وش آتکا۔ ایشی سجیں خاندان یعنی کہ فیملی دنیا ءِ توکا پھیلتگا، یعنی کہ لندن بگو، پیرس بگو، کینیڈا بگو، خلیج بگو، دبئی بگو۔ پیسرا مراگشاں چہ منا معلوم بیت کہ اے واجہ ءِ فیملی سجیں دنیا ءِ توکا است اور سجیں دنیا ءِ توکا، یعنی کہ وتی فیملی ءِ توکا واجہ باز مشہور شخصیتے۔ اچھا، ایشی مشہوری ہمشی کہ پیسر چہ انسٹاگرام ءِ توکا ویڈیوز بنائینتا، آئی ءِ رند اے ٹک ٹاک ءِ توکا پجتا، گورا بھی مردم ایشی مدعا بنتا، ایشی فین بنتا۔ ایشی انچی ابید ایشی ءَ را وتی ریش اور میدانی الگ الگ ڈیزائن کنگے باز شوق ایں۔ اور ایشی انچی ابید وت بھی ماشاءاللہ سے شوق ایر کا، گیشتر سوشل میڈیا توکا ہمگرنچ بیگے اور مردم بھی ایشی ءَ را دوست دارا۔ تو مئے گوما ہمراہداری کنگے یاسر بلوچ۔ یاسر، وش اتک کنیں ترا پروگرام ءَ۔ السلام علیکم، چون ئے؟ جوڑ وش ئے؟ ما جوڑ یاسر، تو چون ئے؟ جوڑ وش، شکر اللہ۔ یاسر جو استے مشہور ٹک ٹاکرے اور مرچی منی کیمرہ مین منا گوشگئی کہ مرچی تو باز جوش و خروش چکا پروگرام کنگے۔ من گو یاسر پیمی کہ مردم دیما نشتا۔ اچھا، وائبز بھی کاینتی نا۔ من جب بھی کایاں، ادا کایاں، باز پروفیشنلی مردم ادا نشتگا اور من بھی کمو پروفیشنل وائبز منا کہتے، من بھی کمو سیریس بیانتی، لیکن انگا بھی کوشش کناں کمو انٹرٹینمنٹ کنگے۔ لیکن چوشیں مردم کہ مئے بلوچ کاینتی جو انٹرٹینمنٹ فیلڈ توکا آیانی ملوث ہاں، تو آیانی ما کمو منی وتی بھی مزاج کمو انٹرٹینمنٹ بھی۔ Entertainment, entertainment, entertainment. نی مرو یاسر کپا۔ یاسر، تو ماشاءاللہ لپ سنک کرے نا، شاہجہاں نے گانے۔ شاہجہاں نے گانے۔ شاہجہاں نے گانے سرا یاسر لپ سنک کا۔ شمارا یاسر ٹیلنٹ ہما لائیو پیش داری۔ نا یاسر؟ لائیو، لائیو۔ نا، لائیو، لائیو یاسر۔ ہاں، بالکل بھائی، گارنٹیڈ والا کانفیڈنٹ مردمی۔ چلو، ما یاسر، نی یاسر لپ سنک کا کوئی گانا ہے سر، یاسر جی اسٹارٹ بکنی۔ اوکے، یک منٹی۔ مئے کنٹرول روم انچ یک آواز یاد۔ اسٹارٹ۔ آواز، آواز۔ آواز۔ اللہ مئے وشی ءِ روچاں، روچاں پہ وشی بگوازیں۔ مات ءُ گوہاراں ما داشتہ، سور ءَ وتی ارمان بازیں۔ یعقوب جان بہ بات ئے گوں براتانی نیاداں، اللہ بہ کنتے شمئے پورا مراداں، اللہ بہ کنتے شمئے پورا مراداں۔ شنک ءُ گوارم بوگا بلوٹے ہا دل جان برات سورے۔ گوارم بوگا بلوٹے الطاف جان برات سورے۔ جی، ابرے یاسر۔ اچھا، ما سوچگے تے یاسر بلکن کم کنفیوز ہی، کم ترسگے، ایشی وہ انچو ماشاءاللہ بمباری کو، یعنی کہ ویسے ہی کانفیڈنٹ یاسر، تو مردمان دیما بھی انچو شروع بے۔ آؤ۔ مطلب کس کمو بھی ترا احساس نہ بی کہ ادا انچو مئے عام بچکاں نا احساس بی، بلے ٹک ٹاک نا، بلے مردمان گندا تقریباً لج کننتے۔ ما لج نہ کناں۔ نہ کنے نا؟ نا۔ شما یقین کرے گوری چاروکاں، من حقیقتی ہبرے گوشگے، اے منی ٹاک بیک ءَ کمو بند بکن تا، شما آپس میں جو بھی پنچایت کنگے، منی کرا آواز کائیگے، گڑا شما را میں یک ہبرے گوشگے کہ ما یک رندی چار پنچ ٹک ٹاکر توار کو، باز گوستگی پروگرام ءَ، کسانی کسانی یوتھ اتاں، لیکن اے کانفیڈنٹ آیانی توکا نیستا، یعنی کہ منی پوریں پروگرام توکا آ بچکانا یک ہبرے نہ کو، یک ٹک ٹاک ءِ کوئی ویڈیو ہی جوڑ نہ کتے۔ اور کانفیڈنٹ جو یاسر ءِ توکا، جو کہ پیسرے پروگرام میں دیتا کہ یاسر توکا جو کانفیڈنٹ ہے، واقعی آیانی توکا بھی نہ بیتا۔ یاسر، کسانی انچی تو انچو اعتماد فل ہے۔ اعتماد فل۔ ہاں۔ شاہجان داؤدی ءِ گانے آنی سرا۔ شاہجان داؤدی ءِ نوکیں گانے کہ پہلا منی سرا کہ۔ اچھا، پہلے شاہجان داؤدی۔ ہاں، آئی ءِ ٹک ٹاک ءَ من دیاں پہلا۔ آہا، شاہجان داؤدی ما اگر تی ملاقات بیتا، گڑا چون ملتا شاہجان داؤدی تی ما؟ شاہجان داؤدی منی گونا ملی ہم، لیاری ہم روچ۔ آؤ، مطلب چون ایش میں فرینڈشپ ہستی ایک دومی ما؟ آؤ، مئی کرا کہہ رو۔ آؤ، ریو شری ابری نا۔ گڑا انا ویسے کسان بیتگے، جیسے تی لوگ والا بیتگاں، آیانا ترا اپریشیٹ کتا، ترا حوصلہ داتا کہ تو واقعی، مطلب، مئے بچک چو ماشاءاللہ سے ٹیلنٹڈ ہے۔ داتگ ء، لوگ والانی ساتھ داتا، ما ادا تک رستگوں۔ کدی کسیا گوشتا، یاسر تو چے کنگئے؟ ویسے مئے لیاری والے یا مئے وتی میتگ والے یا مئے بلوچ قوم تقریباً، یار تو چے کنگئے؟ تو بل اشیا، انچی کدی ہبر کتا کسیا؟ یک پرے لیاری یا چیل چوکے سرا ما استاتگو شپے ٹیمے۔ مئے یک ویڈیو ء بنینگ ء۔ درو رشکہ ء سرا روگ ء، اسکوٹر ء سرا روگ ء، درو منا چارگ ء، بلے ما بنینگ ء آں۔ تو کانفیڈنٹ ئے؟ ہاؤ، بنینگی ئے۔ لیکن یاسر انچو بھی نا کہ مئے خاص کر کراچی توکا اسٹریٹ کرائم باز ایں۔ ما وت باز کوشش کناں ویلاگ بنائینگے، بلے منی ما نبی من ترسی بابا۔ مردم چو جڑوک کناں موبائل ء بارا۔ موبائل روتی، لیکن سچی ڈیٹا بھی تی روتی، پدا تی پرسنل کانٹیکٹ آں بھی رونتی، باز مسئلہ بھی۔ چیا کہ موبائل فون جو استی نی I D card پیمے کہ مئے سجیں کانٹیکٹ آئی توکا مانا۔ تو یاسر کدی خوف نہ بی کہ بھئی موبائل اسنیچر کا یا موبائل مئے، مطلب مئے اسنیچ مہ بی، کسی موبائل ء دزی مکن؟ منی موبائل ء یک پرے دزی کتا ہفتگے بئیگے۔ اللہ، چون؟ ما دگرے زو۔ چون؟ سنگت ہمراہ ہفتگے پیسر منی گونا۔ ہمائی منی موبائل بو۔ سنگت؟ آؤ۔ چوشیں سنگت؟ سنگت سے ساودھان۔ چون سنگت ترا پتہ نہیں کہ دزی؟ ہفتگے بیت منی پشتا بیتا نا۔ اچھا، اچھا، نوکی نوکی سنگتی؟ آؤ۔ آئے ہائے، گڑا؟ گڑا برتی۔ بلے چون تو مارا پدا قرآن قسم ورگے، اشی ما نہ برتا۔ واقعہ ما دکان ء شتو چیزی ء زیرگا۔ آؤ۔ ما چیزو ما موبائل بھی دم شی دستا۔ اچھا، شی دستا تو داتا۔ آؤ۔ یادی، آ۔ پدا اشی قرآن قسم ورگے ما نہ زرتا۔ یک موبائل ء واسطہ قرآن شریف ء قسم ورگی۔ اچھا، انچی بھی مردم ہستاں۔ منی تقریباً سہ موبائل منی پکا والا گار بیتا، پکا والا گار بیتا۔ لیکن منا تکلیف ہمے بی، جب من کوئی بھی ادارے توکا کار ای، اگر مئے چیزے گار بی، مئے چم رواں ہما طبقہ سرا جو کم مارا چہ لو طبقہ جو کار کرن، طبقہ کوئی لو نہ بی۔ یعنی کہ اگر ما آفس ء نشتگو کچن والے سرا مئے شک روتی، اور تقریباً مردم ہمائی سرا شک کرن جو زیادہ تر انچی کار کرن، تو من را ہمے دلگران بی، من تقریباً وتی موبائل فون و پدا شواز کنگے نام ہی نہ گتا، من بخشتگاں، پرچا کہ منا معلوم بیتا کہ سجینانی شک ہما مردمے سر روگی جو یعنی کہ کچن والا، وارڈروب، ما اکثر انچی مردمانی سر شک کنی نا۔ مئے تصور نہ انت کہ آ جو سیٹے سر نشتا ابھی موبائل دزی بیت کا۔ دزی یک عادتے گولی چاروکاں، دزی یک عادتے، دزی فطرتے، ضرورت نہیں۔ ما بازیں انچی مردم دیتگاں جو باز غریب آں لیکن بالکل بھی دز نہ آں۔ انچی بازیں واقعات بی نا، یاسر تئی انچی واقعات بیتا کہ تی پرس کپتا، تی والٹ کپتا یا کسی چیزے کپتا اور یک انچی مردمے چتا داتا کہ توقع نہ کنے کہ اے مردم من پدا منی چیزا دا۔ منی شناختی کارڈ یک پرے کپت نا علاقے ء۔ آہا۔ پدا آتک من ملے، آرتی، دگہ مردمی ء۔ دگہ مردمی ء۔ ہاں۔ اچھا، چوشی مردم بھی ہستی۔ ویسے گوشی کہ I D card اگر آیا کپی، گڑا الما یا بچنتا، پرچا کہ باز مزنیں یک مسئلہ بھی یک مردمی ء سرا۔ اچھا یاسر، اشی علاوہ کوئی واقعہ تو روڈا شتگے بھائی تو ٹک ٹاک بنائے گئے؟ ارد گرد مردم مچ آں۔ لیاری توکا، جبکہ باز لیاری توکا اگر چک بھی ما بگوشی باز، مطلب انچی چک کنا کہ شور کنا، توار کنا، آواز دیاں۔ تو کوئی بھی واقعہ وتی ٹک ٹاک کے بنانے کے دوران یا وتی ویڈیو بنانے کے دوران۔ بازیں چک استاں آواز دیں، بیا ٹک ٹاک بنینے، یاسر بیا ویڈیو ہی بنینے۔ اچھا، فین ما بنینا۔ ہاں، ہاں۔ ما لج نہ کنا، بنین۔ نو واقعی ٹک ٹاک بنائے۔ جھٹ پٹ مارکیٹ ءَ منا دو سے دکان والے نہ گتا یا جھٹ پٹ مارکیٹ ءَ تو روے؟ ہاں۔ ما چکا پیرا شتگاں۔ من دو سے مردم دیتگ چی، او ماسی بانکلیک والا۔ یکے تو گولی چاروکا شمئے ہمے عادت خرابی ہو۔ من وہ تو چش چش چار من ماما فلمی بیتا، کمو تو دھیان ایر کا کہ من کیاں، کجایاں۔ لیکن اے اب راستے کہ ترا بھی انچو آواز ہے، او یاسر ٹک ٹاک والا۔ بازے کسے آواز دا۔ او۔ جنین ءَ، مردین ءَ، دکانداران ءَ منا توار کتا بیا ویڈیو بنینے۔ تو گڑا ای کرا فری چیز دیے، جیسے ویڈیو تو بنائے، تو کو بہت شری من تی پروموشن کنا، منا را چی ملی؟ ما انچو بنینا، بلی کش بہ بیاں۔ اچھا، اے مئے معصومیتی، ویسے خاص کر مئے سیلیبریٹیانی اے معصومیتی کہ آ جب یک، مطلب، ویسے ہی، ما لیاری بھی بازی کس زانا کہ ماشاءاللہ سے باز آیانی نام ایں، بلے صرف مفت ءَ پروموٹ کناں، جو کہ من ای چیزے خلاف آں، یا سے ویسے من ای چیزے خلاف آں۔ یا اگر تو مشہور ئے اور یک انسانے تئی ایک محنتاں چی، یعنی کہ تئی I D سرا تو محنت کتا، تئی ٹک ٹاک سرا تو محنت کتا، تئی سوشل میڈیا کجام بھی ایپ بہ بی تو محنت کتا، نی آ کایاں وتی پروموشن ءَ تئی مفت ءَ کنائیناں، اے تو غلط ایں۔ نا، تو کدی کوشش کتا کہ تو بگوشے بھائی، کوئی چیزے؟ انگا تک ما کوشش نہ کتا۔ کوئی گفٹ ہی کوشش نہ کتا۔ غلط کتا نا، یعنی کہ تو وتی ما وت باز ناجائز کنگے یاسر۔ خیر، و یاسر ءَ ما مزید گپ و تران کنیں، بلے منی ٹیم ءِ مردم بریک بزیرے۔ اوکے۔ گلی چاروکاں، مزید یاسر وتی پروگرام الما بری، بلے زیرے کسانی بریک ہی میں گون بیتا۔ وش اتکے گلی چاروکاں، بریک ءَ بکن چہ ساری چو یاسر ءَ گوں ما گپ و تران کنگ ءَ اتیں، خاص کر یاسر، انچو تو گوشگ ءَ ات کہ ترا آیا ٹک ٹاک بنائینگ ءَ چوک باز متاثر بہ ترا انچی، ٹکی تی موبائل بھی دزی بیتا، ہمے وتی سنگت چی دوست، دوست نہ رہا، پیار، پیار نہ رہا، زندگی ہمیں ترا اعتبار نہ رہا۔ تو وتی دوست سنگتی کدی کدی دھوکہ دیا، کدی دگہ سنگتی انچو دھوکہ داتا ترا، مطلب مردم اکر مشہوریت توکا تی وتی بھی تی سر جیلس با، و خاص کر وتی ظالم جیلس با۔ مطلب چی شمارا وتیگاں، شما چی آخر کار اپریشیٹ نہ کرے، اکر جیلس بے، بے مقصد حسد کنا۔ تو کدی تئی گوں انچو بیتا؟ منی گوں بازے پیر بیتا۔ بازے پیر بیتا۔ وتیگاں کمو حسد کتا، آ۔ بتاتا، یہ یاسرا بچا چونی کارا کنگی نا۔ اور تو چون ئے؟ تو چی، تئی چی تاثرات بیتگاں؟ منی تاثرات ہمے بیتگاں، من ٹک ٹاک ءَ بنینے، ویڈیو ءَ بنینے، یا ریش ءَ بنینے، یا ٹاپ ءَ کنے۔ ٹاپ ءَ کنے بھی، ریش ءَ بھی کنے، مردمانا وش نہ بی۔ وش نہ بی، بخشی، ما ہرچی کنی، میں دل گوشی، بھائی، اے زمانہ دنیا سچی، سچی، بلی بلی سچی۔ سچی۔ اے کئی گانے؟ ما ہرچے کنے، عارف ءِ، عارف ءِ نہیں، ما ہرچے کنے، میں دل گوشی، دنیا سچی، بلی سچی۔ اے زمانہ سچی، بلی سچی۔ بھائی، اے ما وت جو گانا ہی ہاں۔ باز مشہوری گانے بلوچی ہے نا، لیکن ایشی الفاظ باز وشاں۔ ایشی الفاظ جو ہستی نا، بھی میتگے تو یک سیرے بھی، جیسے کہ منا پتہ ہے، دیم مردم منی سرا حسد دی، ویسے ما مفتے خدا کدی کدی انچو وتی دل ءِ توکا اے ہبر ایر کنی کہ دیم مردم حسد دی۔ ہمے گانا جب لگی، ما ہرچی کنی میں دل گوشی، اے زمانہ سچی، پتہ چش کنگا نا، انچو مزہ کہ زمانہ سچی بلے سچان کنتر آس بلگی۔ لیکن نا، میں حاسد مردم بھی انچی مردم کہ مارا ویلیو دے، مارا ویلیو دے، جبھی تو میں سرا حسد کنا، نہ تو کئے مارا جست کا یاسر۔ صحیح۔ اچھا، یاسر دگہ گانا ہستی؟ گل چاروکاں۔ یاسر تی نیکسٹ گانا ما چالو کنگی ہو۔ ہاں۔ یاسر نیکسٹ گانا تو کا لپ سنک کنتی۔ منی گٹے سرا مروے تو منی طبیعت کمو صحیح نہیں، بلے انگا بھی ما کندگا یا۔ منی آواز ہمیں بنا چو باری۔ یا جی گانا چالو کنگا ہے۔ بالکل۔ اسٹارٹ۔ اسٹارٹ یاسر۔ پیداک چہ امارتاں پیداک، پیداک چہ دبیا مئے دل جہان، ساہ مئے۔ دلوں بندے پہ ملک گواتا، رواں چارا مکہ مماتا۔ دلوں بندے پہ ملک گواتا، رواں چارا مکہ مماتا۔ گوہار بالاچ گلا مرچی، دلجان پیداک دبئی آ چی۔ گلا بالی تئی پت تو لوگ سر بے۔ پیداک چہ امارتا، پیداک، پیداک چہ دبئیا مئے دل جان۔ ساہ مئے جانی او دل ارمان۔ پہ وشی وتی لوگا سر بباتیں، وتی زندا کدی گم مگنداتیں۔ ترا اللہ مدد با، ترا مولا مدد با، ترا اللہ مدد با، ترا مولا مدد با۔ یاسر، واقعی مرچی من تئی فین بیتاں، تو چو کانفیڈنٹ مردمے۔ مطلب منارا کسے بگوشی، من ایک ٹک ٹاک بنائینا یا ویڈیو بنائینا، اگر منارا کسے بگوشی، واللہ کہ من چوش کت کناں جو تو ماشاءاللہ سے آن ایئر لائیو ایک ٹیلنٹ پیش دارگے۔ زبردست۔ شکریہ شما من ہبر کنگے، منی شکل۔ اچھا، عبید مارا کال یاسر، عبید تئی کئے؟ عبید مارا کجا چی کال ہے؟ لیاریان چے، لیاری۔ جی عبید، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آواز تیز کن۔ آہا، تترو آوازی وا۔ جی عبید۔ جی، مئی سنگت یاسر جان واسطہ ما باز باز آئی ءَ وشات کنیں۔ او نا، چون لگگی ترا یاسر ماشاءاللہ ٹیلنٹ ءَ بچار، لائیو کسی واللہ کسی حیثیت نہیں، لائیو چو پرفارم بکن۔ باز دیما روگے، ملائکہ باز دیما روگے، مئی گونا بھی بازے بنائینتا یاسر۔ نا، اچھا شما بھی ٹک ٹاکر ہیں، ہاں؟ ما وت بھی ٹک ٹاکر آؤ، منی تقریباً 250 نا لائک، اور ما یستا شاعر بھی بلوچی بلے کسانے شاعر۔ پروگرام نے اتکے عبید؟ عبید علی غمگین نام ہے۔ تخلصی؟ بلکن تو اشکتا بھی بوتا نا، فیس بک کے تو عبید علی غمگین۔ عبید تو غمگین چی ہوتی تخلص ایر کتا، خیریتی؟ ہاں، یہ تخلص ہستی غمگین منی ہستی شاعرانہ ایر کتا نا، دبئی تو کا کچھ مزنے شاعر استاد تو آئے نا غمگین ایر کتا۔ یعنی کہ عبید یک ماز بلے شخصیت بلوچانی توکا کہ یاسر ءَ اپریشیٹ کنی۔ عبید ترا بھی ما دعوت دے، تو بھی الما میں ٹیم میں رابطہ بکا اور وتی نمبر بدے، ما ترا دعوت دے تی پروگرام ءَ۔ انشاءاللہ، انشاءاللہ ما کایاں شمئی کرا، شمئی وہ کمو شعران ابھی کنا ہوتی کرا۔ ارے، باز باز منت وار۔ دگہ چیزے گوشگ لوٹے، یاسر ارے تو شی بچہ لائیو پرفارم کنگی، ماشاءاللہ۔ بے شک، بے شک، ما شما منی ہستے قریبی، شما منی گوار حساب ہے، یاسر بھی سمجھو منی برات حساب ہے، قریبی آئی ہے، گنا ما بازے بنائیں تا ٹک ٹاک۔ چلو انشاءاللہ پدا تی ملاقات الما بھی عبید۔ باز باز منت وار۔ بس منی نمبر ہمشی، منی نمبر شمی لائف ہے تو کا بھی آتا وارد ہے نمبر ہے۔ ٹھیک ہے، ما استے تی ٹیم ما دست بندی کنا کہ عبید کرا چی نمبر الما بزی، ما الما عبید را وتی مراگش توار کنی۔ باز باز منت وار عبید۔ ما دیر ہمیں خواہش مند کہ ما وش نیوز برواں وتی کمو۔ بس تو لیاری نشتگے نا؟ لیاری میران آکیا باکڑا چوکا نشتگاں۔ بس اگر تو شما مئے ٹیلنٹ ہے، شما مئے اگر آرٹسٹ ہے، گڑا ما چیئے شمارا توار نہ کنی، چینل شمئے گی۔ اصلا ملائکہ ما بنیاد ہے استے ایران ہے گانا سراوان ہے ملا زئی می فامیل ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایران بھی وتی، ظاہر بھی وتی مردم ایرانی بھی۔ آؤ، ملا زئی فامیل ہے، ما استے سورانی قوم ہے نا، ایران ہے گے۔ اچھا، اچھا۔ چلو یاسر، جب تک ما ملاقات بھی گڑا گیشتر ما تئی بارے گپ و تران کنی، شرے؟ بے شک، بے شک، انشاءاللہ، انشاءاللہ۔ یاسر انا، یاسر گوشگے، یاسر اشی، یاسر ہم دماغ برتا۔ باز باز منتوار عبید۔ تو ہمارا کال کو۔ نمبر ہمشے گوار، جب بھی تو اگر توار کنے مسئلہ جی، عبید تو انی فون بند مکا، تی میں ٹیم آور کا، صحیح ہے؟ جی، عبید کراچی نمبر بزیر، الما ما عبید را امید گوشگے نی، عبید را ویلکم کنی۔ جی، گولی چاروکا، اچھا، یہ ٹاک بیک بند بکنتا۔ اچھا، گوری چاروکاں، ما ہمے گوشگا اتیں کہ یاسر یک دگہ خاصیں ہبرے، اچھا، یاسر سنگتے بی، عبید یک ٹیلنٹے، اور ما ہمے لوٹیں کہ مئے بلوچانی توکا ہمکر ٹیلنٹ آں، جو نوکیں نوکیں ٹیلنٹ آں یا بازیں انچیں مزنیں ٹیلنٹ استاں جو دیما نیاتکگاں، بلے آ باز ماشاءاللہ ٹیلنٹڈ مردم آں، ما ہمیشہ کوشش کنیں بلوچانی توکا ہما مردماں بیاریں۔ چیا کہ حقیقت ہبرے، مئے کوشش کہ ما وتیگانا باز پروموٹ بکنیں، بلے مئے وتیگانی کوشش ہمیشہ دگہ چیز بی۔ خیر، یاسر تئی کپر تو دبئی بھی ماشاءاللہ، یاسر دبئی بھی ماشاءاللہ، بھائی ٹک ٹاک وک ٹاک بنینتا، عربانی بچار خلق، چی یا حبیبی۔ نا، عربانی بچار یک پرے ما بلوچی ٹک ٹاک بنینگا تا شاہجان ءِ گانے سرا درستانا رش کتا چارگا۔ ٹیم مردماں۔ درو رش کتا چارگا، درو عرب چے کنگے۔ اچھا، اچھا۔ ہمے شاہجان ءِ گانے سرا؟ ہاں۔ عرباں گڑا یا حبیبی حیا حیا نہ کتا؟ نا، آ چارگا ایشی چے کنگے، نہ گانے بجگے، نہ چیزے بجگے۔ اچھا، تو لپ سنک کدی کتا، گانا تو تی دماغ ایر کتا؟ آؤ۔ یاسر کدی فلم ٹرائی کتا، فلم ڈرامہ؟ نا، نا، جو لیاری اکا جوڑ بی؟ نا، نا، انگا تک ٹرائی نہ کتا۔ چیا نہ کتا؟ انی نوکی ٹرائی کنگا، رپکی کرا روگی الی۔ ہاں نا، تو بیدے کہ بکا۔ اگر ماشاءاللہ من حقیقت گوشگیا، مذاقاں چی ہٹ کے، خیر، ماشاءاللہ، مرچی منی پروگرام ہمے برا شر روگی، پرچہ کہ من گو یاسر وائبز جو استی باز پاورفل ہم، لیکن مذاقاں چی ہٹ کے یک انسانی ادا نشتہ لائیو پرفارم کنگی۔ اے کسی، جب تک کسی تو ٹیلنٹ نہ بی، آ چوش کت نہ کن۔ ما اشی سر کیمرہ پہنے، لیکن ما یک دومی ءَ اشارہ کنگی، منی ڈی او پی، کہ بھئی ٹیلنٹ اے کہ لائیو کیمرہ آن اے اور اے یاسر ماشاءاللہ سے نہ منا غور کنگی نہ کیمرہ غور کنگی۔ یاسر پیسرا بھی کیمرہ فیس کتا کدی موبائل ءِ علاوہ؟ نہ، نیوز نہ۔ خالی وش نیوز۔ ہاں، وش نیوز۔ چکری مزنی ابری یعنی کہ تو اگر ریگولر کارا بکنے تو ماشاءاللہ چکری مزنی ٹیلنٹ اے گڑا۔ یعنی ایکٹنگ ءِ کدی شوق استی؟ نہ۔ ایکٹنگ ءِ شوق ہی نہیں؟ چیا نیستی؟ کلی بس اے شاہجان داؤدی ءِ گانیانی سرا ما مکسنگ کنیں۔ بس۔ بس۔ اچھا، دبئی ءِ کوئی واقعات سنائیں، دبئی ءِ کجام کجام جگہ ءَ تو شتگے اور چونی چونی ویڈیو بنائینتا، کلی سنگنگ بنائینتا، گڑا مردمانا چی چی تاثرات داتا؟ دبئی ءَ ما بنائینتا، پجیرہ ءَ یک ویڈیو بنائینتا، ما لیاری لیاری گانا ءِ سرا۔ سندھی، بلوچ، کچھی، میاں والی اور پٹھان۔ اے کجام گانے؟ بھائی پہ جیسے بھائی ہو جاتے ہیں قربان۔ ہاں، اے گانا۔ عابد راز ہی۔ من گانا اش نہ کتا ہوں۔ من اے گانا اش نہ کتا۔ یا۔ استی ہاں۔ عابد راز ءِ گانے۔ عابد راز ءِ گانے۔ عابد راز ءِ اتکا بیتا نا، انا۔ عابد راز ءِ نام گپتگے۔ اچھا، اچھا، عابد راز ءِ ویسے نام میں اش کتا کہ اشی شاعری وش ماشاءاللہ۔ اگر اشی گانے سے تو ہمیں ٹک ٹاک بنائینتا۔ آؤ۔ دبئی ءَ۔ دبئی ءِ علاوہ کجا ترتگے تو؟ دبئی ءِ علاوہ ما بازیں جاگہ ترتگو، الینا شتگو۔ الینا۔ آؤ، الینا شتگو، اودا سعودیہ بارڈر شتگو۔ ارے، انچو شتگے ترگے نا، مطلب تئی فین ءَ ترا توار کتا؟ نا، کمپنی ءِ گاڑ، کمپنی ءَ بیتگو اودا ما۔ اچھا، کارا بیتگے۔ ہاں۔ اچھا، یاسر، ہمودن چی شوق اتکا کہ ما استی ویڈیو بنائنا؟ چی کہ حقیقت ہمشی کہ دبئی توکا یا الین توکا یا کجام بھی جگہ کو انچو ماشاءاللہ زبردستی پلیسز ہاں، انچو زبردستی جاہ ہاں کہ مردمانی خوبصورتی بھی لگی نا پشتا۔ ہاں۔ مطلب بیک گراؤنڈ۔ آؤ نا، دبئی انچیں مشہوریں جاگہے، دبئی ایئرپورٹ ءَ برو ختم نہ بی۔ عربی ءَ کدی بنائینتا ٹک ٹاک؟ عربی ءَ ما نہ بنائینتا انگت۔ عربی ءَ نہ بنائینتا؟ نا۔ چی یا؟ عربی ءَ ما نہ بنائینتا۔ اچھا، اے چا، اگر مئی قوم بلوچ ہے نا، مئی قوم بلوچ۔ بلوچ ءَ دیما برے۔ بلوچ بھی گوشی عربان چت کن بیا بگر با، ما و نزانی، مارا دگہ مردم گوشاں۔ نا، کہ بلوچ بھی عربان چہ اتکگاں، نی اللہ بزاں، عربان چہ اتکگاں، ترکان چہ اتکگاں، کجان چہ اتکگاں، لیکن خیر، ما اکثر ہما جگہ، ہما زبان استعمال کنی، یا جیسے کہ عربی ہے، تو ما کوشش کنی کہ آ زبان تو کبھی دو سے ٹک ٹاک بہ بنائینی، چے کہ آودے مردم بھی تی ظاہر ہے بھی فین بنا، تو آ بھی یعنی حق کی نا۔ صحیح ہے یاسر۔ یاسر کدی بھی تو دلگران بیتگے؟ دلگران جیسے ایک انسانی نے تو ایک ٹیلنٹ بھی بی، ایک فن بھی بی، اور آ فن نے اظہار بھی بکا، مظاہرہ بھی بکا، بلے انگا بھی آئی دلبڈی مہ ملی۔ کدی دلگران بیتگے؟ باز پیر بیتگوں۔ او، کچی کتا؟ باز پیر بیتگوں۔ یک پیرے دلگران چو بئے ترا خبرے؟ ہاں، ہاں۔ جب تلک تی دماغ ءَ ٹینشن مان ایں کہ شاہجان داؤدی ءِ نوکیں گانا کدی کئے۔ شاہجان داؤدی ءِ، شاہجان داؤدی ءِ زی یک نوکیں گانے اتکا صدیق راہی ءِ گونا۔ گانے کا مو بول۔ آئی ءِ بھی سرا ما جتا، آئی ءِ بھی سرا ما ٹک ٹاک بنینتا داتا۔ اور صدیق راہی ءِ پیمے مارا ٹک ٹاک ءَ مارا لائک کنگ ءَ، فالو کنگ ءَ۔ آہا۔ اے نا، من گوش گتا گانے کمو دو سے بول بگو مارا نا۔ آئی نوکے گانے شاہجان داؤدی اتکا، صدیق راہی ءِ گونا۔ نوکے گانے انگا تک ما مکسنگ کتا، ایشی ٹک ٹاک ءَ ما داتا۔ اچھا، یہ گانے عشق کنگے واسطہ، یہ لپ سنگ کنگے واسطہ چکا منٹ لگی ترا را؟ یاد کنگے واسطہ لپ سنگ کنے نا، تو لپ سنگ کنے کو لپ سنگ تو گانا یاد بھی تو بی بی۔ گانا چلگے گوشا۔ اچھا، یہ منا سمجھا نہیں ہے کہ مطلب تو گانے چالو نہ کنے۔ گانا چالو ہے گوشا۔ ہینڈ فری ہے۔ ہاں، ہینڈ فری لگتگا، بلوٹوتھ لگتگا۔ ہاں، تو لپ سنگ پہلے یاد کنے۔ ہاں، لپ سنگ ما انچو کنا پورا شاہجان داؤدی ہے۔ ٹک ٹاک کے علاوہ تی چی شوق ہے؟ چلو، یہ تو ٹک ٹاک ہی، اور ٹک ٹاک تو انی استعمال کرنے، پیسرا تو دگے بھی ویڈیو بنائینتا، یعنی کہ تو ریلز اور ویڈیو آنی پرانے بادشاہ ہے بھائی۔ تو منا بگو کہ ایشی علاوہ تی چی شوق ہے؟ منی شوق؟ ایشی علاوہ منی بازیں شوق استاں۔ ایشی علاوہ ہمے شوق آ منی برو ٹاپ کن، برو رش بنین۔ انا تی دگہ یک شوقی جو انی من نوٹس کو، ورگ ورگے۔ ورگ بھائی ورگے۔ یاسر را مسالہ نہیں معلوم ہے، مچھی مسالہ، چی کو تو مچھی مسالہ؟ مچھی مسالہ۔ مچھی مسالہ کشی انچے زبردستی مسالہ ہے، کجا میرا ناکا؟ کمباڑ واڑے۔ کمباڑ واڑے آ ہور یک دکانی بل کجی۔ اودا یک انچے زبردستی مچھی مسالہ یاسر کو ملنا کہ ضرور بگر۔ اور ایشی، مطلب، ایشی ماتے ای چیئے کہ مات جب لوگا ورگ بنائی تو مسالہ نہیں وہ بنانی۔ نہ کہ ادھر، اچھا، یاسر تو ورگے چی ورگے شوقی زیادہ تر، شوق چیئے، مطلب، فیورٹ فوڈ بقول انگریزانی؟ سبزی۔ سبزی۔ گوشت واری نہیں تو؟ گوشت کدی کدی۔ کدی کدی۔ مطلب، اماں کدی کدی گوشت بنائینی۔ کدی گوشت بنائینی، کدی مچھی بنائینی، کدی بریانی بنائینی۔ شوق چی چیزے ورے؟ شوق مچھی فرائی۔ مچھی فرائی۔ اچھا، پیسرا انچو بیتا نا کہ مئے ماتا مچھی پتکا نیوا مچھی انچو گرانی یاسر، کجا مردمے پہنچ بیت کن؟ اور شما مطلب اماں کدی کدی بنائینی نا مچھی؟ ہاں۔ امرو وہ نہ بنائینی، کبھی شما لاڈ مکا میں دے۔ اچھا، ایشی علاوہ چی چی مصروفیات ہیں ٹک ٹاک ءِ، ویڈیوز آنی چیزے؟ ٹک ٹاک ءِ توکا ما گندگ ءَ کہ بازیں ٹک ٹاکر استاں، آیانی ویڈیو آناں ما گندگ ءَ، شاہجان مکسنگ چے کنگ ءَ، آیا کنگ ءَ چے؟ جی، لپ سنگ نہ کناں صحیح سرا۔ صحیح ءِ سرا لپ سنگ نہ کنگ ءَ۔ او۔ برائے مہربانی ما اشانا گوشگ لوٹاں کہ لپ سنگ نہ شمارا ٹک ٹاک ءَ، ٹک ٹاک مہ بنینی۔ شاہجان داؤدی ءِ گانے نا خراب مکنے۔ خراب مکنے۔ اچھا، لیاری توکا بازیں جنک، بازیں بچک گندگا ٹک ٹاک جوڑ کنگا یا گانے علاوہ بھی۔ تو کئی ٹک ٹاک ترا گانے علاوہ گوش گیا نا، ظاہر ہے کہ تو کسی رو فالو کنے، کئی ٹک ٹاک ترا زیادہ دوست ما؟ زیادہ عثمان انگاریا۔ عثمان؟ انگاریا۔ انگاریا۔ اے چونی ٹک ٹاک بنائینی؟ اے بنائینی، ہما اردو بنائینی، اچھا۔ چپرتی والا بنائینی۔ ہاں، ہاں۔ اے نا لیاری ءِ توکا؟ آؤ، لیاری ءِ توکا لیاری کی؟ اچھا، تو بازیں ناما، جیسے کہ یکی استی ڈانسری، شاید بچکی، من ناما نزاناں نی۔ آئی ٹک ٹاک باز وشا، آئی وائس بھی باز مشہور با بھائی، ڈانسری، لیکن ہمشی ٹک ٹاک جوڑ کوشی، چیشی صبا تو بے بے تباہ۔ اصلی ہے، صبا تو بے بے تباہ۔ تو منا کتا فلانی، فلانی۔ تو ایشی وائس بھی باز مشہور بینتے۔ من نزاناں ایشی نام چی ہے، لیکن من بازیں انچی لیاری ٹک ٹاکر من چارانے ماشاءاللہ منا سک دوست بیاں۔ منا واقعی تو سک۔ خالدی ٹک ٹاک آنا چارے؟ کئی؟ خالد۔ خالد کئی؟ خالد ایک استے ٹک ٹاک آ مشہور ہے۔ ہاں۔ مطلب ٹک ٹاک ہی بگو۔ خالد ہے، آئی ٹک ٹاک انچے ٹک ٹاک آ، تو بچارے آئی ویڈیو نا، لائقا نا بچار۔ خالد ہمیں ڈانسر ہی؟ آؤ۔ ہمیشی تو گوش گیا من، چوشی مدن تی نا یک سائیڈ ہی۔ ہمیں خالد بھائی، خالد بلے خوبصورت، وش رنگ، ماشاءاللہ، ٹک ٹاک توکا مطلب وتی وائس گما مردمانا بردین۔ تو منا را، منا دوست، منا خالد دوست بیت، منا دوست بیت۔ ہمشی را ما لائک کتا، ویسے لائک نہ کتا، ہمشی را ما چارتا، لیکن ہمشی نے تو یک چیز اسکرول کنے چارے پدا ہما چیز کہیں تے کہ ایشی کہ ابھی ہا یک ٹک ٹاکری جنکی نا، اے کیا کروں، کیا کروں، میرے بال ایسے ہی ہیں، لیکن بلوچی اور ماشاءاللہ باز خوبصورتی جنکی، باز وشی جنکی، پرسنالٹی باز وشی انتی، لیکن ٹک ٹاک توکا بھی آئی انچی ٹرینڈ ہی کتا کہ آئی بھی وائس باز مشہور بینتی۔ تو اے لیاری توکا استم۔ گڑا شما یک دومی را فالو نہ کنے، کدی ملتگے یک دومی ٹک ٹاکرے گما؟ ملتگے، بازیں ٹک ٹاکرانی گنا۔ او۔ بازیں کسانی گنا ملتگے۔ چلو، یاسر دگہ گانے گما برو، ایک لپ سنک کا، بلے ما بھی کمو گانا اشکنے۔ شاہجانے۔ یاسر نی، پدا تی گانا ما اسٹارٹ کنگے، تو لپ سنک کنے، اور ما کمو لطف اٹھائینی شاہجان داؤدی توارن چی۔ اسٹارٹ۔ لاڈو۔ اچھا، اے ماشاءاللہ تو ماشاءاللہ، یاسر من ترا جیسے کو تو باز کانفیڈنٹ مردم ہے۔ اچھا، تو بریکے بزیرے۔ گلی شاروکا زیرے کسانی بریکے بہ تو ساڑی میں گوم بیتا۔ وش اتکے گلی چاروکا بریک ءَ، بریک ءَ چیز۔ اچھا، شما انچو آن بے، من بھی آن باں، ویسے ما آف آں جب بریک ءَ رواں۔ تو وش اتکے بریک ءَ، بریک ءَ چیز سارے انچو کہ میں یاسر ما گپا تے خاص کر یاسر ٹک ٹاک کے بارے بھائی مردین دبئی یا ٹک ٹاک بنائینتا۔ یاسر تی یورپ تو کبھی، میں یورپ گوشاں، یورپ تو کبھی تی مردم ہستا نا؟ یورپ، لندن، امریکہ۔ لندن، لندن کدی شتگے؟ نا، نا۔ چی ہے نا شتگے؟ نوکی رواں۔ نوکی روے؟ گوارے کار بھی رواں۔ گڑا ٹک ٹاک بنائینے اودا بھی؟ آؤ۔ گوارے کار بھی روے؟ آؤ، گوارے نا، پاسپورٹ ماسپورٹ ملنا گڑا رواں۔ اچھا، گڑا ٹک ٹاک اودا بنائینے ہاں؟ آؤ۔ اودا چی انگریزانی ما انگلش ٹک ٹاک بنائینے؟ بلوچی، انگلش۔ بلوچی اودا بھی؟ ہاں۔ انگریزانا بلوچی ٹک ٹاک ایک تو کبھی یار۔ شری، بلوچی پاگی سرا دے، بلوچی پوشاکی گورا دے، اور انگریز جب بلوچی پوشاک گورا کنو، بالکل بھی شر نہ لگتا۔ چی کہ میں وتی یک فیس ٹونی، میں وتی میدانی کلر، میں وتی پرسنالٹی، قومیت، مطلب ہرچ قوم یک پرسنالٹی، شخصیت بھی، تو میں شخصیت کمو میں گدان تو کا فٹ تھی نا۔ اچھا یاسر، تئی ویسے فیورٹ گانا کجامی شاہ جانی؟ شاہ جان ءِ فیورٹ گانا دلبر تئی اشارہ چہ دور رواں۔ آ ہا ہا۔ دلبر تئی کمو بجنی۔ شی دلبر تئی اشارہ چہ دور رواں، چکا تئی چما ترا رخصت کناں ما سرگراں۔ چون درد برا گانا ای۔ اے گانا چی ہے تئی فیورٹ؟ تو ترا بھی کسے دکھ داتا؟ بدے، بدے، منی برات، آپاں بدے یاسر ءَ را۔ میں ہستی، ادا ماشاءاللہ، مکشم پوری ٹیم کرے تو میں وارڈروب والا کدی چش کنی، کدی چش کنی، نزا کیمرہ ما چی بکنا۔ خیر، نی یاسر ءَ را فوکس بکنے تا چکی بزگ بروتی۔ جی۔ اچھا یاسر، تو منا یک خبری بگو کہ اے جو دلبر تئی اشارہ چی دی من دور، منا باز دوست بھی پرسنلی گانا چی کہ اے گانے سرا، اچھا میں جنین بھی گانے سرا پتہ سیرا انچو دلاں را پورو درد دیا ناچ کننتی اور مطلب وشی جگہ پرفارم کننتی۔ یاسر ترا اے گانا چیا دوست بھی، مطلب بگو؟ اے گانا ہمیں وجہ دوست بھی، اے گانا توکا چند ہبر ہستاں۔ شی دلا نہ پروشا تئی دوست بے منا، چو کنا مجبورا من۔ تئی دوست بے منا، چو کنا مجبورا من چے کت کنا۔ ہر کسی گپا مزور۔ مجبورا من چے کت کنا۔ واقعی شاہ جان ویسے گانا دلاں چی جتا۔ نا، دلاں چی جتا۔ شاہ جان داؤدی ءَ نوکیں کیسٹ ءِ توکا باز محنت کتا۔ نوکی کہ انی جو نوکی نتکا۔ نوکیں کیسٹ ءِ کہ باز محنتی کتا۔ او، ویسے ایشانا محنت چیز ضرورت ہے، ماشاءاللہ منجا ہوا کھلاڑی ہے، ماشاءاللہ ایشانی یہ دو دست کار ہی گانا جنک۔ پدا سجنا جی مزنی ابرے ایشانی جو شاعری یعنی چوز کنگے جو انداز ہے۔ انچو کہ یاسر گو میسج بھی استی، وشی بھی استی، میوزک وت استعمال کنا۔ یاسر تو کدی کوشش کتا کہ من بھی یک گانے بجنا؟ ما بازیں کوشش کتا۔ چیا کوشش پورا نہ بازیں جاگہ یک سی ڈی ما گانا بھی جتا۔ لائیو؟ لائیو، آؤ۔ مائک کے سرا؟ آؤ۔ ارے گڑا۔ بس گانا جتا پورے ما شاہ جانی۔ جانی نہ چی؟ کسان بیتگو باز، باز تے میں ابریشی۔ انی کوشش نہ کتا۔ نا۔ تو کسانی انچی شاہ جان فین ہے، ہاں؟ کسانی شاہ جان گوں ملاقات بیتا تی من چو شوشو چکا یاری تو ما تو بازے پیر بیتا شاہ جان داؤدی ہمک شپ مئی کرا نشتا لیاری ہے۔ اچھا، اے بھی شرے کہ شاہ جان داؤدی ایشرا ایز اے فین چاری پدا ایشرا دوست بھی داری نا، یا کہ یک فین انسان فیورٹ بھی دوست بھی۔ اچھا، یاسر پدا یک پرفارمر بچاری، پرفارمر ہے نا، پرفارمنس انگلش شاید ابر بکنے تا۔ کمو باری باری۔ چلو یاسر اسٹارٹ۔ اسٹارٹ۔ یک منٹ یاسر، میں سر گوشگی یک منٹی۔ ادا آواز نہیں آئے گی سر۔ ادا آواز نہیں آئے گی سر۔ چاپ، چاپ، چاپ جنکاں، چاپ، چاپ، چاپ۔ چاپ جنے گوہراں ناچ کنے۔ چاپ جنے جنکاں ناچ کنے۔ گوہراں ناچ کنے۔ جنکاں ناچ کنے۔ گوہراں ناچ کنے۔ لڑے لڑے لاڑے۔ لاڑے لاڑے گو۔ سسر گوشے ما چوروکے، درجان پل مرچی سالونکے، مبشر جان مئے سالونکے۔ لڑے لڑے لاڑے لڑے گو، لڑے لڑے لاڑے لڑے گو۔ سسر گوشے ما چوروکے، درجان پل مرچی سالونکے، مبشر جان مئے سالونکے۔ چاپا مدارے شما گوارا چا سر لوٹے دوئیں زیادہ۔ چاپا مدارے شما گوارا چا سر لوٹے دوئیں زیادہ۔ واہ، زبردست۔ اچھا، اے گانا من اش نہ کتگا، لیکن اے وشیں سیرے گانے ہے نا۔ مئے سیرے تو جنے الولو، منا انگت تک میں الولو جنگ نہیں اتکا، انگت تک منا الولو جنگ نہیں اتکا، منا انچو دلا درد بی۔ مئے کرا انچیں انچیں وش وشیں جنکا جو وش وش الولو جنا۔ بلے یاسر شمے کرا جنینا سے الولو جنا، الولو۔ مئے کرا پر ہے۔ مئے کرا الولو جنا۔ بلے مارا جنگ نہیں اتکا، انگت تک، انگت تک۔ اے چیز ما فیل ہم۔ ایشی علاوہ، اگر ما بچاریں شاہجان داؤدی تو کیسٹانی منی کلا ودار تھجناں چہ زیادہ ترا بھی ہاں یاسر۔ آؤ، شاہجان داؤدی ءِ کیسٹ ءِ ودار منا بھی زیادہ۔ کدی کسے گوشتے، "شاہجان پشتا چیا کپتگے؟ تو چیا شاہجان ءِ گانے اشکنے؟" انچو نہ کدی کدی تو کسی فین ہے، کسی شاہجان ءِ گانے نا ہمیں وجہ ما اشکنا نا جو مرتگاں، مرتگیں مردم بھی ترا یات کائیں۔ او، اے ہمیں مرتگیں مردم ترا یات کایاں۔ شاہجان داؤدی ہما دور الگے، ہما دورے گانے نہ جا کہ اے دور الگے۔ اور شاہجان داؤدی ہما سنگر ہے نا، نی بلوچانی توکا نمبر 1 سنگر شاہجان داؤدی ہے۔ نمبر 1 سنگر ہے شاہجان داؤدی۔ او۔ اے، شاہجان داؤدی نی نمبر 1 سنگر ہے۔ اور شاہجان داؤدی علاوہ بلوچی گلوکار نہیں ہے۔ اے نا، تو چو جذباتی چکا ابرا ہے۔ من ہمے جست کنگ ءَ آں، کدی انچو بیتا کہ تئی گوما کسے جنگ کتا، جیسے تو شاہجان داؤدی ءِ فین ئے، مثال کے طور پہ عارف ءِ فین یا دگری ءِ فین ئے، شمے آپس میں مڈ بیر بیتا، مطلب جنگ شروع بیتا، چو بیتا کدی جنگ کتا شاہجان ءِ پشتا؟ جنگ کتا بازے پر علاقے ہما۔ اہو۔ باز پر جنگ کتا، یکے تابش ءِ نام گتا، یکے آئی ءِ نام گتا، ما جنگ تابش میں بیتا۔ وتی دوست۔ تابش گانا والے نہیں۔ تابش گانا والے نہیں۔ تابش۔ تابش اش کرا گانا نیستے، گانا بجا۔ اے مئے وتی فیملی نا، لوگ مردمی۔ خیر، ہرچی بگو، شاہجان داؤدی من گوشاں لیجنڈی، بالکل بلوچانی توکا شاہجان داؤدی اور عارف ءِ پیمیں سنگر نیستی، بلے تابش بھی وتی ناما اجاگر کنگا، وتی ناما دیما برگا پشتا نہیں ہٹتا۔ مطلب مردم نہیں آئی بھی زانا۔ اے گانا جو الگا ہے نی نا، اے گانا ءِ آخری پوائنٹ ترا خبرے چیے؟ چیے؟ شاہجان داؤدی اسی یکے دل پسند شاہجانی۔ یکے دل پسند شاہجانی۔ ہر دل کی پسند، دل پسند شاہجان۔ اسی یکے دل پسند بلوچانی شاہجانی۔ مطلب دگہ نیستی۔ دگہ اور نہیں۔ دگہ بندہ کجا اور میں ایک محنت کن گئے تو کلی شاہجانی۔ شاہجان داؤدی مزنیں سنگر ہے، آئیے نام ہے، آئیے گانے آنی توکا وزن مانے۔ شاہجان داؤدی ءِ البم کے پہلا دل منی خوش بی کہ شاہجان داؤدی ءِ نوکیں البم بے اتکا۔ نہ تو و شاہجان داؤدی فین ہے نا، ہمیں ابر تو شاہجان داؤدی نی من دگری فین ہاں، نی من دگری زیادہ تعریف کنا۔ انچی بھی ابر استی نا کہ تو خیر شاہجان داؤدی کدی انچو بیتا کہ شاہجان داؤدی تو آفر کوتا کہ منی ویڈیو توکا تو بھی بیا یاسر۔ منا اوپری کتا نی ایشی نوکیں کیسٹ اتکا نا، ایشی نوکیں کیسٹ ءِ توکا ما شاہجان داؤدی ءِ گانیانی سرا مکسنگ کنا۔ انا جیسے کہ شاہجان داؤدی اکثر وتی ویڈیو بھی جوڑ کن، شریں اکثر وتی ویڈیو جوڑ کن، تو ترا را ویڈیو توکا آفر کتگی کہ چلو ویلکم، یاسر تو بیا منی ویڈیو توکا فلمنگ بکن۔ بازے پر کتگی منا شاہجان داؤدی۔ تو نہ شتگے چیا؟ ما روے نی بس روگی مارا۔ انی روگی؟ آؤ۔ اچھا۔ مطلب، یاسر ءَ باز جلدی منی خیال ءَ تو شاہجان داؤدی، شاہجان داؤدی ءَ من ریکویسٹ کناں۔ چوشیں فین تی نیست واجہ۔ چوشیں فین جو یکدم جنگ جہاد ءِ پیما تئی واسطہ اوشتگی، بھائی شاہجان داؤدی کسے نام مگری۔ اور من انی بھی یقین کنے گولی چاروکاں، یاسر ءِ جذباتاں نہ گندگا، من بالکل بھی مذاق نہ کنگا۔ یاسر ءِ جذباتاں نہ گندگا، جو جذباتی طور پہ یہ مدعا ہیں، شاہجان داؤدی جو فین ایں، اے واقعی مئے باز کم بلوچ آں، جو کہ من گوشاں چوشیں بلوچ بیگ لوٹاں، صرف شاہجان داؤدی نہ، تقریباً مئے توکا انچیں مردم بیگ لوٹی جو چو ٹیلنٹانی قدر بکاں، لیکن اے جو تقریباً اے شاہجان داؤدی فین ایں، چوشیں فین منی خیال ءَ شاہجان داؤدی جندا را نیستی۔ تو شاہجان داؤدی ما دزبندی ایں کہ اشیا را وتی ما ہور بکن اور منی خیالا ہرچ گانے توکا یاسر ضرور بہ بی، چہ کہ یاسر شاہجان داؤدی یک انچین قدر کن، قدر کنت، یعنی کہ آئی باز دلان چی آئی ءَ را دوست داری۔ اچھا، تو صرف من لگی تو آئی صرف گانا ہے نا، تو آئی شخصیت ءَ را بھی دوست دارے۔ دوست دار آئی۔ نا؟ آئی ءَ ملگا مردمانا کشت۔ شاہجان داؤدی ءَ۔ شاہجان داؤدی کدی ملتا؟ شاہجان داؤدی رایا نے رو۔ اچھا، روگا، مطلب، آئی چال، آئی جی۔ امیتابھ بچن تو نہیں؟ مارا کسی غم نہیں، ہرکا دورے دور با۔ مارے وا، سیاہ مارے وا۔ اوہو بھائی، کاش منی بھی انچیں فینے بیتیں کہ لائیو پروگرام توکا اشکے منی تعریف بکتیں، بلے نا، اے زندے توکا منا خالی دور انچیں، منی ماسی بانکلیک والا۔ ویسے بانکلیک والا ماسی بھی باز باعزت ہے منی واسطہ۔ اور من اے ہبرا نہ گوشگی، من یک انچیں ہبرے گوشگی کہ منی کریکٹر ہبرے گوشگی۔ خیر، یاسر دگہ یک گانے گوش بداری۔ اناں گوشے نی صبر ہلاس بیتگاں۔ یاسر، نی ما زیری بریک بزیری، کسانی تی اجازت ہے۔ گولی چاروکاں زیری کسانی بریک ہے، پدا ساڑی بے میں گما بیتا۔ وش اتکے گلی چاروکاں بریک ءَ، بریک ءَ چہ ساری انچو کہ ما گپ و تران کنگ ءَ اتیں۔ خیر، ما اچانک بریک ءَ چہ اتکاں کندگ ءَ اتاں، ما پہلاں چہ کندگ ءَ اتاں۔ ما شمے سر نہ کندگ ءَ آں۔ خیر، نی ما یاسر ءِ کرا پدا رو۔ یاسر، مختصراً بگو، تئی زندگی ءِ سجیناں چہ مزنیں خواہش چی یے؟ منی زندگی ءِ چہ مزنیں خواہش ہمیش اے کہ گلوکارے بہ بن۔ تو گو بن۔ شاہجان داؤدی ءِ پیمیں۔ گڑا تو بن نہ بن، ہمے تو من ترا جست کہ چیا نہ بنے گلوکاری؟ نہ، نی بس ارادہ کتا۔ نی ارادہ کتا؟ آؤ۔ یک گانے مکڑے مکڑے انترے سنائینت کنے؟ شاہجان داؤدی ءِ گانے نی ما سنائینت کناں۔ شاہجان داؤدی ءِ اچی یک برے منا بگندے تو تو اے نہ سنائینگے تو گوشگے۔ تو سنائینی نا۔ شاہجان داؤدی ءِ گانے سنائینا۔ آؤ۔ شاہجان داؤدی ءِ گانا۔ یکے تئی جدائی ءَ منی دنیا تباہ نہ بی، دنیا ءِ مطلبی کسا وفا نہ بی۔ آہا، اے تو گانا نہ سنائینت نا، اے تو مارا شاعری سنائینت۔ یکے جدائی ءَ تئی دنیا تباہ نہ بی، انچو سنائینت۔ یکے تئی جدائی ءَ منی دنیا تباہ نہ بی، دنیا ءِ مطلبی کسا وفا نہ بی۔ یا ءِ مطلبی کسا وفا نہ بی۔ واہ، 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 دنیا ءِ مطلبی کسا وفا نہ بی۔ اے حقیقتی ہبرے ویسے۔ دنیا مطلبی اے۔ ایشی دنیا ءِ پشتا مرو۔ بلے ما چے کنیں، ما وت بھی باری چونیں، مارا دگہ مطلبی سمجھے، ما دگرانا مطلبی سمجھے، مارا دگہ پلین سمجھے، ما دگرانا پلین سمجھے، مارا دگہ حاسد سمجھے، ما دگرانا پدا حاسد سمجھے۔ اے مئے انسانانی یک دومی ما چلی روتی۔ یاسر ءِ دگہ گانے تیارے؟ منی فیوریٹ گانے۔ او، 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 او۔ تو ما روی یاسر دگہ یک سچو۔ اوکے، اوکے، بات جلدی یاسر گانے دے لوگ لگے۔ تیز کنے۔ تیز کنے، ہاں۔ چارگئے، شما گندگئے، منی کنٹرول روم والے شما گندگئے۔ واہ یاسر، ایک ویسے اے چی اے؟ اے اصل چیز ہمیش اے۔ اصل چیز ہمیش اے، من بھی چش کناں مزہ نہیں۔ ماری، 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 ماری۔ سر ساز، تو ہمیں پیم روگ لوٹی۔ اے گانا انچو انی مشہور ہے کہ من انی نہ پتہ چلتا شاہجان داؤدی گانے، جبکہ ہر سینے توکا اے گانا لگتا، ہر جگہ برے گانا مشہور بیتا۔ واقعی تو صحیح گوشے، آئی ءِ جستی، تقریباً فیصلہ کنگے کہ گانے ما جنا اے باز شری، مطلب چوز کنگے آئی ءِ حس باز شری۔ ادا عامر مارا کال کنگے گوادران چی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام، ماہر چونے جوڑے وشے برابر ہے؟ الحمدللہ۔ چونے؟ عامر نا؟ ما مہمان خاص سلام دیگ لوٹاں، مارا تئی سک دوست باں۔ تئی ادا، تئی ایکٹنگ کار سک دوست باں۔ ترا گوشگے یاسر۔ منتوار، منتوار۔ یاسر ءَ گوشگایاں۔ جی۔ جی، آواز شو۔ تو شاہجان بلائیں فین ہی ہے نا؟ آؤ، شاہجان داؤدی بلائیں فین ہم۔ ما بھی شاہجان ایک فین ہے، ما شاہجان ایک چاہنے والا نہ ہے۔ اللہ، تو اگر کئی چاہنے والا ہے؟ ہاں۔ تو ترا کئے دوست بھی؟ تنویر نظر ہے، او تنویر نظر میں کیا چلا گئے، او شوق و سفر چلا گئے۔ ہاں، ہاں، یاسر شاہجان چاہنے والے فین ہی، تو آئیے فین ہے۔ تو یاسر والے چیزیں میں کچھ ماشاءاللہ ٹیلنٹ ابھی چا لائیو پرفارم کرنی ہے بھائی یاسر شمے دیما۔ یاسر بایدیں شاہجان کیسٹانی توکا، کارانی توکا بایدیں ایکٹنگ میٹنگ گندگ ببی۔ اے منگو، میں شاہجان منی دست بندی کنے کہ ضرور اشیا بزیری۔ او شاہجان بایدیں ایشی دعوت ماوت بدن کہ بے او پروگرام بکن وتی چیانی توکا نا، کیسٹانی توکا۔ بالکل، بالکل۔ عامر دگہ چیزے گوشگ لوٹے، ویسے چی کجا انت؟ گوادر ہے نا؟ گوادر موسم چونے؟ وشی منی کلا نی گوادر موسم۔ گوادر موسم سک سرد ہے میڈم۔ ہاں۔ چلو سر، کوئی بات نہیں، ادا بھی باز سردی، ادو سردی ہمارا کنفیوز کتا، دگہ چیزے گوشگ لوٹے؟ دگہ باز مہربانی میڈم، اللہ سلامت باتے۔ سلامت باتے منی برات، منی سر، تو منا میڈم گو من ترا سر گوشاں، ویسے میڈم بھی وشی لفظے نا، ترا کسی سر گوشی؟ بازیں کساں۔ بازیں کساں سر گوشاں۔ لیکن واقعی اگر یاسر من بچارے، یاسر شاہجان داؤدی ہمکری مزنیں فین ہے، تو شاہجان داؤدی سر، دلی یک خواہشے کہ تئی یک البم بے توکا یاسر ضرور تئی ما گون بہ بی اور تو گانا بجا یاسر لپسنگ بکن۔ نا یاسر، مئے وتی خواہشے انشاءاللہ باز جلدی تو شاہجان داؤدی ءِ گانا توکا کئے۔ انشاءاللہ باز جلدی اور آ ٹیمی من باز خوش باں ترا ما پدا توار کناں۔ صحیح ہے؟ ہاں۔ یاسر دگہ چیزے کسانی میسج دیگ لوٹے وتی چاروکانا؟ من وتی چاروکانا ہمے میسج دئیگ لوٹاں کہ ما جو ٹک ٹاک بنینگ آیاں، آ ٹک ٹاکانا بچارے اور منا استاد بمنے کہ ما ٹک ٹاکرانی استاد آں۔ واہ، تو ٹک ٹاکرانی استاد ئے؟ استاد یاسر۔ تو چیا؟ تو گر چوش گوشے گو ٹک ٹاکر و زار گراں، ترا انچی پیسرا اے فیلڈ توکا یا تو گوشے من استاد آں؟ نا، یعنی مکسنگ اے مکسنگ نہ نا۔ اچھا۔ مکسنگ ءَ ما گوشگ ءَ مکسنگ اے نہ نا۔ ہاں۔ نی شاہجانی گانا ءَ دگہ مکسنگ بیگ ءَ، اے دگہ کنگ ءَ، ہاں۔ دپ دگہ پیم الگ ءَ۔ ہاں۔ لفظ دگراں۔ ہاں، لفظ دگراں۔ ویسے لپ سنگ کنگ ءِ واسطہ تو چکا تیاری کنے؟ ما؟ ما تیاری نہ کناں، ما ریڈی ہاں۔ کوئی بھی گانے بے، تو ریڈی۔ منا لپ سنگ کے۔ ویسے کانفیڈنٹ ہے نا، کانفیڈنٹ ہے جو ایشی ہے ماشاءاللہ سے نا، واقعی لیول اپ پہ، واقعی لیول اپ پہ۔ من گوشاں ہرچ انسان ءَ را وتی توکا انچو اعتماد بی، مذاق کے علاوہ منی توکا ایک اعتماد نیست، ایک اے مردین توکا استے، بچکے انگا، اے بچکے توکا اعتماد استے، اور چوشیں اعتماد ضرورت ما بلوچانا۔ تو باز باز منتوار یاسر، تو اتکے باز وش بیت۔ اور واقعی میں باز وش بیت، مرچی مئے پروگرام باز زبردست شو، مئے ڈی او پی ءَ را پروگرام باز دوست بیگی، حالانکہ باز مرجائینتگی روح ایں۔ باز باز منتوار تو اتکے۔ منتوار۔ گلی چاروکاں، انچو کہ کانفیڈنس ءِ گپا کنیں اور یاسر انچی زیادہ کانفیڈنٹ من نہیں تک کہ ہرچ انسانے وتی توکا منی سیلف بیسٹ ہی، یعنی کہ وتی سیلف توکا اکر اعتماد بیگ باز ضروری ہے۔ اور اوپر سے شاہجان داؤدی سر، من ترا گوشاں ایشرا الما وتی یک سانگ توکا بزیر، میں کالر بھی ہمیں لوٹاں، میں فین بھی، مطلب میں چاروک بھی ہمیں لوٹاں کہ یاسر تی یک البم توکا الما بھی بھی۔ ہمشی منی منا بزاں مہلکا بلوچ را بدیتا اجازت، وتی خیال ایر بکنتی، مات پتے خیال الما ایر بکنتا۔ منی نیمگا انچی نہیں، اللہ میارے۔